کسا نہ انت۔ اے پہ ہما مردمانی کہ تئی راہ باں، او ابراہیم، تئی راہ۔ آ کہ تئی راہ ردن، آیانی واسطہ اے قول نہ۔ ادا بچار کہ اللہ رسول اے قوم تہا گون ہے، سیدنا موسیٰ علیہ السلام، اللہ ہما اولو العزم رسول کہ انسانی تاریخ یک ہنچیں زوراوریں طاقتی دیما اللہ اوشتاریں تو فتح دا کہ آ طاقت تو خدائی دعوی شت۔ قال انا ربکم الاعلی۔ ہمیں موسیٰ علیہ السلام گوں وتی ہمیں دست لٹا فرعون گرک کنائیں، فرعونی سلطنت برت، فرعونی قوم و فوج و پلٹن ہرچی کہ آئی ہمراہ اتاں درا نیست و نابود کرتن، بنی اسرائیل چہ ذلت پہ عزت برت، ہمیشہ گون ہمراہ، لیکن ہر وقت چہ بنی اسرائیل چہ قوما حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام پریشان کرت۔ خیر، حضرت موسیٰ علیہ السلام ءِ دستا اللہ ءِ مدد ءِ گندگ پر آیاں یک عام خبرے ات۔ چونکہ یک حلوائی ءِ خاطرا حلوا یک عام وردنی چیزے کہ پر آئی نہ بازیں زر و مالے لگیت نہ دگہ چیزے۔ ایشانی معاملہ بوت آپے کہ آپ چون بوراں، پدا یک قومے ہنچین نگیگیں کہ ہر کس گوشی من۔ و اتفاقاً اے گپاں کہ قرآن کریم پہ بنی اسرائیل ءَ عیب و آہوگی ہبر کن، اے عیب اے قوم ءَ انگہ مان، تا مرچی روچ ءَ۔ ہمدا کہ اے اسرائیل کہ اللہ ءِ فضل و کرم ءَ چہ مسلمانانی بدقسمتی ءَ، چہ مسلمانانی ضعیفی ءَ، چہ مسلمانانی بے عملی و بے ایمانی ءَ یک ریشے کہ امت ءِ سرا، سینگ ءِ سرا اہتا و رودینگ بوتا۔ اے روچے کہ اے حکومت عالمی طاقت و شیطانی عناصرانی ہوری و ہمراہی جوڑ بوتا، تا مرچی روچا جنگ ءِ حالت ءِ تہا ایں، مرگ ءِ حالت ءِ تہا ایں، کشگ ءِ حالت ءِ تہا ایں، مال و دولت ءِ پہ باد دیگ ءِ حالت ءِ تہا ایں، بلے انگت اشانی ہر یک لیڈرے چہ دومی ءَ دزتریں، پولیس ءِ سرا کیس اش۔ ایشانی یک وزیر اعظمے تہ چنکہ سال سکرات عالم ءِ تہا بوت، 5 سال، 6 سال، چنکہ سال ساہدہ و ہما حالت ءِ تہا ہم کیسے ہست ات، عدالت ءِ تہا۔ پیسرتری وزیر اعظم ہمے پیم دزیں قوم، اللہ ءِ نعمتانی ناقدر و ناشکریں قوم، اے قومانی دنیا ءِ سرا آیگ و مسلط بوگ اشانی کمال و قدرت نہ انت، آدگہ قومانی بدقسمتی انت، مسلمانانی بدنصیبی کہ آیاں قرآن اور حدیث ءِ تعلیمات ءَ دوری اختیار کت۔ عیسائی ہما وساچیں نصرانی قومانی بدنصیبی و بدقسمتی ءِ سبب آیاں کہ آیاں مصلحت کوش و مصلحت بین بوتگ۔ فقلنا اضرب بعصاك الحجر۔ موسیٰ علیہ السلام آ کہ اے اللہ، منی قوم آپ لوٹی۔ قوم 12 ٹک، بنی اسرائیل 12 ٹک۔ اللہ رب العزت حکم دا، فاضرب بعصاك الحجر، اے تئی لٹ، آ سنگ برو، وتی لٹ ءَ گوں ہمے سنگ ءَ بجن، اللہ ءِ قدرتانی ندارہ ءَ بکن۔ اے کمال تئی لٹ ءِ نہ ایں، اے کمال اللہ ءِ گیں کہ تئی لٹ ءَ را ہمے بود و توانی دات۔ فقلنا اضرب بعصاك الحجر۔ ما گو موسیٰ، وتی لٹ ءَ بزور پہ سنگ ءَ بجن۔ فانفجرت منه اثنتا عشرة عينا۔ ہمیں کہ دیر ات کہ موسیٰ علیہ السلام ءِ لٹ ءَ بجن، چہ ہمے سنگ ءَ 12 چمگ در بلکت کہ ہر یک چمگی چہ اے ٹک ءِ مردماں یکے ٹک ات، اے فلانا، اے فلانا، اے فلانا، 12 ٹک، 12 چمگ۔ و اودا کہ اللہ رب العزت ءَ چہ دریا ءَ گوازینت، اودا ہم 12 راہ۔ کہ ہر یکے ادا فرمان کہ قد علم كل أناس مشربهم۔ ما گوشت اشانا كلوا واشربوا، اللہ ءِ داتگیں رزق و روزی ہم بورت، من و سلوا، اے آپ۔ آپ ہم چونیں آپ؟ شمئے چمئے چیرا پہ خدائے حکما چہ سنگے سینگا در آیگا۔ من و سلوا اللہ ءِ امرا شپا شمئے وابے حالتا کیت و شمئے کش و گورا تالان تول بی، سہبا بگرت و بورت و تماشا بی۔ مرگوکا ہم بگرے۔ چینکرے کہ شمئے ضرورت بگرے، ہلار کنے، بورے، پیش کنے۔ اے مرگ پہ اے ہبرا بد نبا کہ تو منا گپت و کشت۔ آ بانداتی روچ پدا کایاں ہمدا۔ چیا کہ اللہ پہ شما رزق لوٹ، کلوا واشربوا من رزق اللہ ولا تعثوا فی الارض مفسدین۔ پدا اللہ ءِ زمین ءِ سرا فساد مہ کنے، و مستریں فساد اللہ ءِ نافرمانی، شرک، کفر، ظلم۔ ولا تعثوا۔ پدا گڑا زمین ءِ سرا تالان مہ بیت و اللہ ءِ نافرمانی ءَ مہ کنے۔ کلوا واشربوا من رزق اللہ، اللہ ءِ اے رزق روزی کہ بے تکلیف ءَ پہ نشتکائی جاگہ ءَ، بغیر ٹیکمے، بغیر کولاڑے، بغیر حمالی، بغیر مشقتے شمارا تیار ءَ تیار، وژنود ءَ وژنود رسگا ایں۔ شکر گزار ببے۔ گوستگیں درسانی تہا اگر شما دی یک جاہے آیانا ہمے گوشگ بوت، لأزیدن، اللہ ءِ نعمتانی شکر گزار بے، اللہ وتی نعمتاں گیش کنت۔ اللہ ءِ نعمتانی ناشکری ءِ سبب ءَ اللہ وتی نعمتاں پچ گی چہ شما۔ تکلیف شمئے بارا کپی، ثمر چہ آ نعمتاں پچ گرگ و در کنگ چہ شما۔ اے دراہ ہما نعمت اتنت کہ پروردگار ذوالجلال ءَ بنی اسرائیل ءِ سرا کرتگ۔ ہمے بنی اسرائیل کہ تمامیں عمر آیاں پہ اللہ ءِ رسول ءِ پریشان کنگ ءَ گوازینت، آ ہم ہما صورتے کہ اللہ ءَ چہ فرعونی غلامی ءِ جوگے چیرا در کرت۔ اللہ رب العزت ءَ آیانا یک انچیں آسرات و آسودگیں زندے دات کہ ہر چیز آیانی دست ءِ کشا، بلے ہمودا ہم آ پہ اللہ ءِ رسولاں زنگ و زاجراتی و پریشانی۔ آ حکمے کہ آیانا دیگ بوتگ ات، برویت شہر و ملکے بگرے، نہ شتاں۔ تا بیت المقدس ءِ فتح نہ شتاں، تاکہ 40 سال ءَ رند اللہ رب العزت ءَ حضرت موسیٰ علیہ السلام ءِ یک شاگردے برکت ءَ کہ آ ہم اللہ ءِ رسول ات، اللہ رب العزت ءَ آیانا یک نوکیں زندے دات، نوکیں حرکتے دات۔ انشاءاللہ کہ دیم ءِ درس و گپانی تہا اے بابت ءَ مزید عرض کنیں و مرچی گوں شمئے اے وقت و فرصت ہمدا آسر و خلاص بوت۔ پروردگار ذوالجلال اے کسانکیں محنت ءَ وتی بارگاہ ءَ شرف قبولیت نصیب کنات و مئے و شمئے دنیا و آخرت ءِ دردا بورات، مئے شمئے پت و مات و عزیز و اولاد و اساتذہ کرام و مئے ہما ہم کوپگیں برات و عزیزانی واسطہ کہ پہ اسلام و اسلامی عملانی خاطر ہمیشہ تکشگایاں، پروردگار اشاں پہ کلاں دنیا و آخرت ءِ توشگ بکنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔